مشق. با زبر با، سين زبر سا، بسا. را زبر را، بسرا. تا زبر تا، را زبر را، ترى. كاف زبر كا، تراك. ميم زبر ما، ثا زبر ثا، لام زبر لا، مثلا. جيم زبر جا، ميم زبر ما، جامع. عين زبر ع، جمع. حا زبر حا، سين زبر سا، حسا. دال زبر دا، حسدا. خا زبر خا، تا زبر تا، خاتا. ميم زبر ما، خاتما. دال زبر دا، خا زبر خا، دخا. لام زبر لا، دخلا. ذال زبر ذا، را زبر را، ذرا. همزة زبر آ، ذراء. را زبر را، فا زبر فا، رافا. عين زبر ع، رافع. زا زبر زا، عين زبر ع، زاع. ميم زبر ما، زاعما. سين زبر سا، همزة زبر آ، ساء. لام زبر لا، ساءلا. شين زبر شا، جيم زبر جا، شجا. را زبر را، شجرا. صاد زبر صا، دال زبر دا، صادا. قاف زبر قا، صدقا. ضاد زبر ضا، را زبر را، ضرا. با زبر با، ضربا. طا زبر طا، با زبر با، طابا. عين زبر ع، طابع. ضا زبر ضا، لام زبر لا، ظلا. ميم زبر ما، ظلما. غين زبر غا، فا زبر فا، غافا. را زبر را، غفرا. فا زبر فا، را زبر را، فارا. ضاد زبر ضا، فرضا.